اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستوں، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستوں کی خدمت وچ حاضر ہویا بھائی محمد زاہد، بھائی دا نام ہے، چک نمبر ہے جی 400 پورا گاہ بے مسریرا چک، تحصیل تاندلیاں والا، ضلع فیصل آباد، گنڈاس چوک تاندلیاں والا تو کارپٹ روڈ سڑیاں پل دے بالکل مین روڈ دے اوپر ہی انہاں دا حویلی ڈیرا ہے، کارپٹ روڈ دے بالکل مین دے اوپر ہی ہے۔ تقریباً تاندلے والے تو 15 کلومیٹر یا 18-20 کلومیٹر دے راؤنڈ اباؤٹ انہوں کا سفر ہے، ضلع فیصل آباد ہے۔ بھائی صاحب ماشاء اللہ پہلے بھی جانوروں کی ویڈیو لگتی ہے، اج کنے جانور ہیں بھائی صاحب؟ تین گاواں تے دو مجھاں ویڈیو لے کے حاضر ہوئے ہیں، ان شاء اللہ جانور دکھانے۔ اس سے پہلے دوستو اپنے اس چینل کو کرنا ہے سبسکرائب، تو دوستوں کے نال ویڈیو نے ضرور شیئر کرنا ہے۔ جنے بھی میرے دوست بھائی نویں ویورز ہیں اپنے اس چینل کو سبسکرائب ضرور کریں، اور جڑے دوست پہلے نال چل رہے ہیں وہ اگلے دوستوں تک ضرور پہنچان، تو لائک بھی کرنا ہے ماشاء اللہ کا، کمنٹ ضرور کرنا ہے۔ نمبر ہے جی 0341484596، واٹس ایپ تے کال واسطے نمبر ہے جی۔ زید بھائی بھی اپنا دس دین، باقی انشاءاللہ گلاں باتاں جانور تے ڈیٹیل نال نال ہی نمبر دسو جی۔ نمبر ہے 0342474319 جی۔ جی پہلے نمبر تے دوستو اپنا جانور دکھا رہے ہیں گائے جی، زید بھائی دسو ڈیٹیل ہے دی۔ اے اپنا سوئی تے خیر نظر آ رہی ہے بالکل، ہن سوئی کھڑی ہے تازی، کنوا سوا سوئی ہے تے نسل کیڑی ہے؟ اے جی پہلے لڑے جی، اے 44 آسٹریلیا کراس ہے۔ اچھا 44 دا کراس ہے تے فریزن کراس ہے؟ ہاں جی ہاں جی۔ ٹھیک ہے تے ہن سوئی اے گل کری، اینو اٹھاؤ نہ اتاں بیٹھ کے تازی سوئی کھڑی ہے جیر پان لگے منہ دوندی ہے پہلن سوئی ہے ماشاء اللہ، باقی لباس تن بالکل تازی سوئی کھلوتی، ٹھیک ہو گیا جی ہے میرا خیال ہے، ہوں دیر پاون تو نا تنگ ہوئی کھلوتی کو ماڑا موٹا بولا کڑ چھڑنا ہے۔ اچھا کچھ کڈیا ہی نہیں کڈیا اے، ہور ہی تھوڑا کڑ چھڈو نا تنگ ہوئی کھلوتی تا بار بار اپنا میرے اگے 5 کلو کڈیا ہے تے صرف کھڑیا سے بھی چلو جیر پا لیندی ہے تے پھر باقی پھر چوں تھلے وچھی ہے، وچھا تھلے وچھی ہے، وچھی ماشاءاللہ ولاتی سائی وال وچھی نہیں بھائی، اینی گارنٹی اگر کوئی کلی گاں لا جاوے وچھی میری اج دی سوئی ہے، میں 15000 روپیہ دے نال میں وچھی رکھ لئی۔ اچھا جی ماشاءاللہ بالکل ہے تازی سوئی ہے، اے دے اوپر بھی کچھ ہے سٹو اگر کوئی لائے جاوے وچھی چھا مو دوندی پہلن سوئی ہے فریزن تے چولستانی کراس مو بھی دکھا چھڈو جی۔ دودھ دی کی امید ہے، اللہ خیر کرے کنا کہ انشاءاللہ دے سی گے بھائی جی، جیڑا 18-19 کلو ان دی شرطیا گارنٹی ہو سی۔ اچھا 18-19 کلو دے سی گے اللہ دے کرم، گارنٹی نہ میں جو آ کے دے سا تھان ماشاءاللہ چنگا سونا مٹھے بس چٹا ویکھ لگا ہن کھان کی میرا لگ ہویا، اے تے دوستاں دے جی سامنے یا چولستانی تے پریزن کراس ہے جی، پہلن سوئی ہے منہ دوندی تے تھلے وچھی ہے، باقی اصیل شراف ہے، اصیل شراف کوئی مسئلہ نہیں بھائی میرے جی، میں چلو بولو بھائی یہ قیمت ہے بھائی زیاد دسو جی قیمت ہے جی، میں تو انو بھائی جی جنہیں دے تو اڈا جانوار ہے انہیں ایک مانگ لو وہ بات تو مانگا نال کسے دے کوئی نہیں چھڑنے، تے اے میں اپنا بھی جڑا معیار خراب کرنا چیز جنہیں دی انہیں دی وکنی ہے، بولو دو لاکھ تے 80,000 ہے، 280 زیادہ ریٹ نہیں ہے بھائی زیاد، وچھی ماشاء اللہ چنگی ہے نظر آ رہی ہے، بولا خیر وہ تو ہوں جا کچھ نظر آ رہا ہے، 280 چکو چھڈو نہ پیار محبت کرو کن کہ پکی جی کرو جڑے کرنے ہی نے کہ کیوں، ٹھیک ہے جانور تھوڑا چنگا ہے ماڑا نہیں لیکن 280 ریٹ بھی بھائی زیادہ نہ زیادہ ہے، گل ایک ہی کار بھی یار 2,65,000 2,65,000 تے کوئی چلو آیا دوستان دے نال دید یا تے قدر ہو جاسی کہ جنی کو سکے کرسو گے پیار محبت، ٹھیک ہو گیا چلو اگے دکھاؤ جانور جی، اگے دوسرے نمبر تے دوستو وچھی دکھا رہے ہیں جی بھائی اپنا زید پہلے ٹائم یہ بھی سوئی ہے تازی جیر سٹ لی ہے جی نے اچھا ایک چوائی ہو گئی ہے تھلے وچھی وچھا وچھی ماشاء اللہ وچھی بھی ماترا بالکل ولیتن سائی وال تے پہلے منہ کیویں منہ دوندی ہے جی کنا بولا چوائی کیتا ہی نے صبح
5 ਕਿਲੋ ਦਾ ਬੋਲਾ ਚੁਆਈ ਕੀਤਾ ਇਹਨੇ ਸਵੇਰ। ਵੈਸੇ ਅਸੀਲ ਸ਼ਰਾਫ ਹੈ, ਚੁਆਈ ਚੁਆਈ ਦੇ ਠੀਕ ਹੈ। ਇਹ ਰੋਡ ਤੋਂ ਸਾਈਡ ਤੇ ਕਰੋ ਨਾ, ਇਹ ਸਾਈਡ ਤੇ ਇੱਥੋਂ ਗੱਡੀਆਂ ਲੰਘਦੀਆਂ ਪਈਆਂ ਤੇ ਪਹਿਲਾਂ ਸੂਈ ਹੋਈ ਮਗਰ ਵੱਛੀ ਹੈ। ਇੱਕ ਚੁਆਈ ਹੋਈ ਹੈ, ਦੂਸਰੀ ਚੁਆਈ ਹੁਣ ਖੈਰ ਹੋਣੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਕੀ ਹੈ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਇਹ ਕਿੰਨਾ ਦੱਸੇ ਨੇ 5 ਕਿਲੋ ਚੁਆਈ ਕੀਤਾ ਹੈ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਚਲੋ ਖੈਰ ਬੋਲ, ਇਹਦੀ ਕੀਮਤ ਹੈ 1,40,000 ਰੁਪਏ ਮੁਨਾਸਬ ਜੀ, ਕੀਮਤ ਦੱਸ ਵੱਛੀ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਕੀਮਤ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੈ। 1,40 ਗੋਰੇ ਰੰਗ ਵੱਛੀ ਹੈ ਤੇ ਤਾਜ਼ੀ ਸੂਈ ਹੋਈ ਮਗਰ ਵੀ ਵੱਛੀ ਹੈ। ਕੋਈ ਮਜ਼ੀਦ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਪੱਕੀ ਜੀ, ਇੱਕੇ ਗੱਲ ਹੈ ਫਾਈਨਲ 1,35,000 ਦੇ। ਚਲੋ ਕੋ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਮਜ਼ੀਦ ਦੇ ਦੇ ਯਾਦ ਕਦਰ ਹੋ ਜਾ ਸਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਅੱਗੇ ਇਹ ਗਾਂ ਵੀ ਵਿਖਾਣੀ ਜੀ, ਇਹ ਜੀ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਗਾਂ ਦਿਖਾ ਰਹੇ ਨੇ, ਇਹ ਵੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ। ਅੱਛਾ ਇਹਦੇ ਮਗਰ ਵੀ ਵੱਛੀ ਹੈ, ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਜੀ। ਕਿੰਨਵਾਂ ਦੂਸਰਾ ਕਿ ਤੀਸਰਾ? ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ? ਕਿੰਨਾ ਕੁ ਦਿਨਾਂ ਦੇ? ਅੱਛਾ ਚੌਥਾ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ, ਮਗਰ ਇਹਦੇ ਵੱਛੀ ਹੈ ਦੂਸਰਾ ਮੇਰੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਤਾਂ ਤੀਸਰਾ ਬਣਦਾ ਖੈਰ। ਬਾਕੀ ਆ ਸਿੰਘ ਇਸ ਮਾਰਦੀ ਮੁਰਦੀ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈ, ਅਸੀਲ ਸ਼ਰਾਫ ਤਾਂ ਹੈ ਨਾ ਅਸੀਲ। ਇਹ ਰੋਡ ਤੋਂ ਯਾਰ ਸਾਈਡ ਤੇ ਲਾਇਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੱਛੀ, ਮਗਰ ਵੱਛੀ ਵੀ ਮਗਰ ਗੋਰੇ ਰੰਗ ਚ ਜੀ। ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਬੋਲ ਆਇਆ ਦੇ ਕੋਲ ਜੀ? ਪੱਕਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦੋਵਾਂ ਟਾਈਮ ਦਾ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ। 10 ਕਿਲੋ ਦੋਨਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ, ਤਿੰਨਾਂ ਥਣਾਂ ਦਾ, ਠੀਕ ਹੈ। ਥੱਲੇ ਵੱਛੀ ਹੈ, ਦੂਸਰਾ ਜਾਂ ਤੀਸਰਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੋਈ ਹੈ, ਸਹੀ ਹੋ ਗਿਆ। ਤੇ ਕੀ ਕੀਮਤ ਹੈ ਇਹਦੀ? 1,60,000 ਰੁਪਇਆ ਫਾਈਨਲ ਫਾਈਨਲ 1,60,000। ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਤੇ ਸਾਰੀ ਗੱਲਬਾਤ ਕਰਕੇ ਇੱਕ ਹੀ ਦੱਸ ਦੇ ਦੇ ਜਾ ਕਰਕੇ, ਇੱਕ ਹੀ ਗੱਲ ਵਿੱਚ ਛੱਡ ਦੇ ਵੀ ਇੰਨੇ ਇੱਕ ਨਾ ਖਰਚਾ ਕਿਰਾਇਆ ਛੱਡਣਾ ਤੇ 1,55,000 ਦੀ ਦੇ ਛੱਡੋ ਸਰ, 1,55,000 ਦੀ। ਚਲੋ ਮਜ਼ੀਦ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਸਕੇ ਜਿੰਨਾ ਕੁ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਅੱਗੇ ਦਿਖਾਓ ਜੀ, ਅੱਗੇ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਪਹਿਲਾਂ ਝੋਟੀ 200 ਦਿਖਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਛਾ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਆਪਣਾ ਭਾਈ ਜ਼ਾਇਦ? ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਜੀ ਝੋਟੀ, ਪਹਿਲਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਰੋਡ ਤੋਂ ਇਸ ਸਾਈਡ। ਕਿੰਨਾ ਕੁ ਦਿਨ ਹੋ ਗਏ ਇਹਨੂੰ? ਅੱਛਾ 8 ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਹੋ ਗਏ, ਠੀਕ ਹੈ। ਤੇ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਹੈ ਇਹਦੇ ਕੋਲ ਪੱਕਾ ਦੋਨਾਂ ਟਾਈਮ? 9 ਕਿਲੋ ਪਿਛਲੀ ਜੋੜੀ ਦਾ, ਦੋਵਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ ਪੱਕਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਥਣਾ ਦੀ ਸਾਫ ਛੱਟਿਆ ਫੁਆਰਾ ਵੱਧ ਗੱਟ ਗਿਲਟੀ ਮਰੋੜੀਆਂ ਦਾ ਚੀਜ਼ਨ, ਸਹੀ ਹੋ ਗਿਆ। ਥਣਾ ਦੀ ਸਾਫ ਹੈ ਜੀ, ਪਹਿਲਾਂ ਸੂਈ ਹੋਈ ਹੈ। 9 ਕਿਲੋ ਪਿਛਲੀ ਜੋੜੀ ਦਾ ਦੁੱਧ, ਮਗਰ ਕੱਟੀ ਕੱਟਾ ਕੱਟਾ ਹੈ ਮਗਰ, ਠੀਕ ਹੈ। ਚੁਆ ਪਸਮਾ ਬਿਲਕੁਲ ਕਲੀਅਰ ਹੈ, ਬੋਲੋ ਹਾਂ ਇਹਦੀ ਖੈਰ ਕੀਮਤ ਕਿੰਨੀ ਹੈ? ਪੱਕੀ ਜੀ ਇਹਦੀ ਵੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ, ਦੂਜਿਆਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ 2,30,000 ਰੁਪਇਆ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਇੱਕ ਹੈ, ਕਰਕੇ ਇੱਕ ਹੈ ਦੱਸ ਛੱਡ ਵੀ ਇਹਨੇ ਦੀ ਝੋਟੀ ਦੇਣੀ ਹੈ। 2,25,000 ਦੀ ਕੱਟਣ ਉਠਾਵੇਂ, ਇਹ ਜੀ ਕੱਟਾ ਮਗਰ ਪਹਿਲਾਂ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। 2,25,000 ਤੇ ਆਇਆ ਤੇ ਉਸਾਂ ਦੇ ਦੀਦ ਜਾ ਹੋ ਜਾ ਸੀਗੀ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਲੈ ਚਲੋ ਇਹਨੂੰ ਅੰਦਰ, ਅੱਗੇ ਕਿਹੜਾ ਜਾਨਵਰ ਹੈ? ਹਾਂਜੀ ਮਾਝ ਦੀ ਦੱਸੋ ਗੱਲਬਾਤ, ਸੂਣ ਵਾਲੀ ਹੈ? ਅੱਛਾ ਸੂਈ ਹੋਈ ਹੈ, ਠੀਕ ਹੈ। ਅੱਛਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ। ਅੱਛਾ ਕੱਟੀ ਆਈ ਕੱਟਾ? ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਪਰਸੋਂ ਹੀ ਸੂਈ ਹੈ? ਸਹੀ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਚੁਆਈ ਫਿਰ ਕਿਵੇਂ ਕਰਦੇ? ਬਾੜੇ ਤੇ ਦੋਵੇਂ ਟਾਈਮ, ਕੋਈ ਬੱਚੇ ਦਾ ਤਾਂ ਕੋਈ ਨੀ ਕਰਦੇ, ਦੋਵਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ 15 ਕਿਲੋ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ, ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਹੀ ਬਾੜੇ ਤੇ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ, ਸਹੀ ਹੈ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਕਦੇ ਕੋਈ ਨੀ ਲਾਂਦੇ ਨੇ, ਥਾਣ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸਾਫ਼ ਹੈ, ਠੀਕ ਹੈ। ਬੋਲ ਕੀਮਤ ਹੈ ਦੇਵੀ? ਬੱਚਾ ਯਾਰ ਮਰ ਗਿਆ ਤੇ ਕੀਮਤ ਕੁਛ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਦੁੱਧ, ਠੀਕ ਹੈ। 15 ਕਿਲੋ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਬਜਾ ਹੈ, ਫਿਰ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਨਾਲ ਨਾ ਸਮਝ ਲਓ ਕਿ ਲਾਇਸੈਂਸ ਇਹਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ, ਤੇ ਕੋਈ ਪੱਕੀ ਜੀ ਗੱਲ ਕਰ
نہیں اللہ معاف کرے او چیزاں کار پکی جی گل بینے دی دے چھڑنی ہے 2,95,000 دی 5,000 دے وچ وی پیار بابا ہاں جی مزید انشاءاللہ جی تعاون کران گے آیا دوستاں دے دی جا ہو جاسے ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تک دیو اجازت اللہ حافظ